السلام عليڪم محمد صديق مٺو ارباب هالا اردو افسانو نئين سال جي آمد افسانو ڪيريئر عزت ۽ ترقي ڪاميابي زندگي گذارڻ ٿئي نيڪ خواهشن جي تڪميل شفقت خلوص سان ٿئي پنهنجي مستقبل ڪمال بلندين مرتبي کي حاصل ڪرڻ لاء ٿئي اخلاق صدق سچائي همٿ حوصلو گهڻو ٿئي. مالي نقصان، حسد، فريب، دوکو ڪڏهن به نه ٿئي. حفاظت، مثبت ڀلائي وارا خيالات، نيڪ خوشي ٿئي. روزمره جي زندگي خوشگوار، خوشي، خوشحالي ٿئي. غير محفوظ، نقصانات، جذبات، احساسات، بيچيني نه ٿئي. قدرتي طرح سان محبت، الفت، خوبصورتي ٿئي. مال، اولاد، صحت، تندرستي ڀاڳ نصيب سان ٿئي. نعمت، رحمت، جاني مالي فائدو، صحت، جسماني بهتري، نيڪ صالح سان ٿئي، عارضي پريشانيون، اختلاف ختم ٿين، راجل وقت ۾ ئي ختم ٿين. عارضي پريشانيون، اختلافات ختم ٿين، راجل وقت ۾ ئي ختم ٿين. مهربان، قائدانه صلاحيتن محسوس ڪرڻ، انهن جو ثمر ملي ٿئي. سڄي زندگي محفوظ واقع ٿيڻ ڀروسو حفاظت ٿئي، ذهانت سان مالا مال اسباب ذريعي آمدني ۾ اضافو ٿئي، اهڙي رهنمائي جو نفعو فائدو گهڻي همت ٿئي. سڃ، ڀينگ، بدحالي، خراب خيالات، شيطاني وسوسا ختم ٿين ائين ٿئي. مشڪل آسان ٿين سهولتون آسانيون ڳڻتي ختم ٿئي. نئين سال جي آمد آهي آسودا سهنج سڪار ٿين هلندڙ سال ختم پيو ٿئي هلندڙ سال ختم پيو ٿئي نئون سال اچي پيو خير و برڪت خوشي خوشحالي ٿئي. مالي جاني فائدو ٿئي. يا الله يا الاهي يا الله رب العالمين دعائون دعائن جي قبوليت مقبوليت ٿئي يا الله واسطي محابي رحمت العالمين جي مٺوء جي دعا قبول مقبول ٿئي اول آخر ظاهر باطن رئوف عزيز ڀلائي ٿئي رشيد حق حڪيم ڪريم رحيم ڪرم رحم رحم ڪرم ٿئي.